پڑھائی کیوں چھوڑ ݙتی نامرادا؟ مسات یاد کریندا میں، پچھوں بھلدا ویندا میں۔ میں کہ یاد پچھے والی کر گھناں، پچھے اڳوں پڑھساں۔ کتنی پڑھدا پیا میں، پڑھائی چھوڑ ݙتی؟ 24، 27۔ اچھا، 24، 27 پڑھیا ہویا میں، ہیں؟ ہاں۔ بھلا بس چا کیتی؟ بس چا کیتی میں۔ واہ بھائی واہ۔ اچھا، میکوں اے ݙسا، پاکستان کئیں بݨایا ہا؟ ہک وݙا جیہا لمبا جیہا قد ہا سی، سکڑا جیہا جوان ہا۔ اچھا، او زور زیادہ ہا اوندے کولوں؟ زور زیادہ کائنا، او تو الا وچ تیز ہا۔ اچھا، تکڑا ہا؟ ݙیکھ کے ݙر ویندے ہن۔ اچھا، اوندے کنے ٻئے زور والے کائنا ہن کیا؟ او الا وچ تیز ہا۔ اچھا۔ اچھا، پاکستان دے توں میکوں ݙسا کہ پاکستان دے کتنے صوبے ہن؟ اوویں میں 11 تے 12 ہن، بھلیا وداں۔ اوویں ٹوٹل کتنی ہن؟ ٹوٹل میں بھلیا کھڑا، میرے خیال تے 11 ہن۔ اچھا، کیڑھے کیڑھے؟ پاکستان دے 11 صوبے ہن، کیڑھے کیڑھے؟ جام پور، کوٹ چھٹہ، لاہور۔ اچھا۔ ہیڈ تونسہ، ہیڈ پنج، ملتان، راولپنڈی، اسلام آباد، پشاور۔ ٹھیک ہے، اے پورے تھی ڳئے۔ اچھا۔ اچھا مسات، توں اے ݙسا، پاکستان کیڑھے براعظم وچ ہے؟ تیری جو 27، 24، 27 تعلیم ہے، توں جو پڑھی ودیں، پاکستان کیڑھے براعظم وچ ہے؟ ہیڈ تونسے وچ ہے۔ ہاں، پاکستان براعظم ہیڈ تونسے وچ ہے، ٹھیک ہے سئیں۔ اچھا، واہ جی واہ مسات۔ اچھا مسات، اے ݙسا، پاکستان دا کل رقبہ کتنا ہے؟ تیݙی ماشاءاللہ ٻہوں ساری تعلیم ہی ہے، توں پڑھی ودا ہوسیں ڈھیر ساری۔ پاکستان دا جیڑھا تاں کل رقبہ کتنا ہوسی؟ غازی گھاٹ کولوں رکھ اسلام آباد تک ہے۔ پاکستان دا کل رقبہ؟ ہاں۔ اچھا مسات، مسات، ماشاءاللہ تیݙی نوکری وی ہئی پئی ہیں۔ بھلا نوکری چھوڑ کیوں ݙتی وی؟ مسات بیمار تھیا۔ اچھا، بیمار تھی نوکری چھوڑ ݙتی ہیں۔ اچھا، خیر ہے، وت کیا تھئے تیکوں توں نوکری جو چھوڑ ݙتی ہے؟ میں جتھاں سمدا میں تے نندر آ ویندی ہے۔ اچھا، بیمار تھئیں، جتھاں سمدا میں نندر آ ویندی ہے۔ ہاں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ اچھا مسات، ہݨ جیڑھے ٻال پڑھدے پئن، انہاں دے بارے توں کیا آکھݨ چاہندیں؟ میں آہدا میں جیڑھے اتنا پڑھن جتنا پچھوں بھل نہ سڳن، جیویں میں بھل ڳیا۔ او نہ ہووے میرے آلی کار سارے بھل ونڄن۔